سنڌي ادب جي دنيا ۾ شامل ڪيون ٿا محمود مغل صاحب جن جي ترجمو ڪيل ڪهاڻي منهنجا پٽڙا. مان هي سڀ ڪجهه ٽن سببن جي ڪري تو ڏانهن لکي رهيو آهيان. پهريون، زندگي نصيب ۽ حادثن جي ڪا اڳڪٿي ڪونهي ڪري سگهبي. ڪنهن کي به خبر ڪونهي ته هو ڪيترو جيئندو. ڪجهه لفظن جو جلدي چوڻ ئي چڱو هوندو آهي. ٻيون، مان تنهنجو پيء آهيان، جي مان توکي اهو سڀ ڪجهه نه ٻڌائيندس ته ڪير ٻڌائيندو؟ ٽيون، جيڪي ڪجهه لکندس اهو منهنجو ذاتي ڪسارو تجربو آهي، جنهن کي ڄاڻڻ کان پوء ٿي سگهي ٿو ته تون انيڪ اجاين ڏکن کان بچي وڃين. پنهنجي حياتي جي سفر ۾ هي سڀ ڪجهه ياد رکج. جيڪي توسان چڱا ناهن انهن سان وير نه رکجانء. توسان ٺيڪ هلڻ صرف منهنجي ۽ تنهنجي ماء جي ذميداري آهي. اسان کان سواء ٻي ڪنهن جي به ڪلهي تي اهو ذمو ناهي. جيڪي توسان چڱو هلن ٿا اهي تو لاء خزاني جيان آهن ۽ انهن جو شڪر گذار رهج. اهو به احتياط ڪجانء ته هر ڪنهن وٽ هر ڪنهن ڪم لاء ڪو نه ڪو محرڪ ضرور هوندو آهي. جيڪو ماڻهو توسان چڱو آهي ته ان جو اهو مطلب هرگز ناهي ته هو ڪو توکي پسند ڪري ٿو. احتياط ڪجانء ۽ تڪڙ ۾ کيس پنهنجو سچو دوست نه سمجهجانء. ڪجهه به غير متبادل ناهي. دنيا ۾ ڪا به اهڙي شيء ناهي جيڪا تو وٽ سدائين رهي. تو جي هڪ ڀيرو اها سوچ سانڍي ورتي ته پوء توکي ان مهل حياتي گذارڻ سولي ٿي پوندي. جڏهن تنهنجي چوڌاري موجود ماڻهن کي تنهنجي ضرورت نه پوندي يا وري تون انهن کي وڃائي ويهين جنهن سان تون شديد محبت ڪرين ٿو. زندگي مختصر آهي، اڄ ۽ سڀاڻي ڪندي ڪندي جي تون وقت وڃائيندين ته هڪ نه هڪ ڏينهن توکي معلوم ٿيندو ته زندگي توکي ڇڏي رهي آهي. جيترو جلدي تون پنهنجي حياتي جو خزانو سنڀاليندين، اوترو جلدي تون ان جو مزو ماڻڻ شروع ڪندين. محبت هڪ عارضي احساس آهي. جيڪا وقت ۽ موڊ سان جهيڻي ٿيندي ويندي آهي. جي توسان بظاهر پيار ڪرڻ وارو توکي ڇڏي وڃي ته صبر ڪج، وقت پاڻ ئي تنهنجي درد جو درمان ڪندو. محبت جي حسناڪيء ۽ ميٺاج کي گهڻو اضافي نه بڻائج ۽ نه ئي محبت ۾ ناڪاميء جي ڏک کي مٿي تي چاڙهج. ڪيترن ڪامياب ماڻهن کي بهترين تعليم نه ٿي سگهي آهي، جنهن جو مطلب اهو ناهي ته بنا محنت واري تعليم حاصل ڪرڻ جي تون به ڪامياب ٿي ويندين. جيتري به ڄاڻ تون حاصل ڪندين، اها تنهنجي حياتي جو هٿيار هوندي. ماڻهو ڪک کان لک تائين پهچي ٿو، پر شروعات ته ڪک کان ئي ٿئي ٿي نه. مان نه ٿو چاهيان ته جڏهن مان ڪراڙو ٿيان ته تون منهنجي مالي مدد ڪرين، نه ئي مان تنهنجي مالي مدد سڄي عمر ڪري سگهان ٿو. جڏهن تون جوان ٿي ويندين ته تنهنجي مدد واري منهنجي ذميواري پوري ٿي ويندي. تنهن کان پوء تون اهو فيصلو ڪندين ته تون عوامي سواريء ۾ سفر ٿو ڪرين يا پنهنجي ليموزين ۾. پنهنجي لفظن جي حرمت رکجانء، پر ٻين مان انهي جي اميد نه رکجانء. تون ماڻهن سان چڱو ٿي سگهين ٿو، پر ماڻهن مان پاڻ لاء چڱائيء جي اميد نه رکجانء. جي توکي اهو سمجهه ۾ نه آيو ته آخرڪار توکي ڪنڊا ڪڍڻا پوندا. مون الائي ڪيتريون لاٽريون، الائي ڪيترا سال ڀريون، پر منهنجو ڪو هڪڙو انعام به نه نڪتو. انهي جو مطلب اهو ٿو نڪري ته جي توهان امير ٿيڻ ٿا گهرو ته توهان کي زبردست محنت ڪرڻي پوندي. مفت جي ماني ڪٿي به نه ٿي ملي. مون کي خبر ناهي ته مون وٽ توسان گذارڻ لاء ڪيترو وقت آهي، پر پرواهه ناهي. اچ ته انهي وقت جو گڏجي قدر ڪريون. اسان کي خبر ناهي ته اسين ايندڙ حياتيء ۾ الائي ڪڏهن وري ملون.